خاوند بلا میں شیطان رجیم بسم اللہ الرحمن الرحیم اس بلڈ ٹول جو چھ بلڈ ٹول سے کار تھی گورا یہ پکچر ماں اوپن کو سپوز یہ دا پکچر دے دا زیدی بیک گراؤنڈ تک کنورٹ کو تیری پکچر کٹنگ ماں کو یا پا پن ٹول بان یا پا دی میگنیٹک ٹول بان چکل ہم مسٹیک کو شی مسیح اللہ سے سب ہوگا بیک سپیس دل تیا ڈبل کلک کے یام پڑی دا اوپر گول دائرہ والا راگ لنو کلک کے دائرہ آگ لو اس موف ٹول با کلک کے دا بیگرون مزے دی بل جیتا کنورٹ کب پکچر زوم ان زوم آؤٹ دا فارماتا اس پہ لو کنے کنٹرول پلس کنٹرول مائنس کنٹرول پلس تو وہ واپس پہ زوم ان کو خدے تا گو رکھا دا پکچر چکم دے ماں پکچر یا زوم ان کو یا زوم آؤٹ کو دا ملاج کو سمائل میں کو دے دا پارا وزر تا کلک کم و سب وقت اپلائی اچھا ادمین ہم دیکھ لیں آپ جو کوئسچن کر رہی تھی کیا پر یہ جو ڈاٹ ڈاٹ ہیں کس طرح ختم کریں گے تو یہ ہم بلر سے کرتے ہیں دا بلر ٹول کاری پڑے ہم کلک کو دی پکچر تا گو رہے تھا دا پکچر ڈاٹ ڈاٹ کاری کرا دا دی بیک گراؤنڈ سر مکمل مکس شی کہ گو رہے سب ڈیزن کلو شو دا ڈاٹ ڈاٹو گو رہے دا واپس سے شو دی سر مکس شو کرا لیکن پتہ نہیں لگی چھرہ دا پکچر بل زینر آگا لے گئے اغم لکدا جی دا پاری کدا نارملی و پکچر مون بل زینر آگا ستے ڈاٹ ڈاٹ بھی پائی بانے آگا ہو پتہ اس چوختی ہے لار سا پروپٹی دا ہوگا دا دی پل رابر پروپٹی دا چلائی دا بانے کے تیز بانے کے خب یابل اور پسیر اکم تول شارپن تول دا لگو نے پکچر کی شارپنس را ہوگی لار گوڑے رہتا کی اکا دیر زیادو کمانو بیا بدی لگی کا نا دا ہو دا کاری دا دا گوڑا دا گرین کیم لگ لائٹ نیس را وستو او بل مونگ سر دے سمچ ٹول سمچ ٹول سے کار کے دا پکچر سمائم او پکچر خرابائم سمائے ایسی گا بعد تے مونگ دے پکچر کٹنگو کو او مونگ نے او ایریا یا پا کیمرہ کی نہیں را گلی دا کدار رنگی او زیتا کی خراب شوئی دا او دا مونگ برابرول غالو نمونگ را دکم ٹول تا سمچ ٹول کلک کئی پاڑی باڑی دا گوڑی دا جی سیٹی مونگ کولے شو سیم کلر دا گوڑی دا آتے نہیں یہ تو ڈیپینڈ اس پہ کرتا ہے نا دیکھیں ایک پکچر پر آپ لوگوں سے آدھا تھا تو وہ آپ اس طرح کر سکتے ہیں اس سے آپ پکچر صحیح کر سکتے ہیں دیکھ لیں یہ پکچر میں اس پکچر کی میں سپوز آن کے بند کرنا چاہتا ہوں نو دانوں چھو اس بیگرام جوڑوں لے دا مطلب نو چھرا مطلب زیادی ایکسٹرا رہ جی دا آگا ایریا پر بڑا ایریا راشی لکہ دا گو رہی یہ پکچر میں بات پتہ لے گی آو پر ابھی آئی نمون بات کیوں سٹارٹ آرست ہو آج یہ یہ پکچر ہم چیز اوپر جی یہ پکچر آتی سکھا دوں وہ جو اس دن کیا تھا جی یہ داو گو رہی لکہ لازمی میں نے چماتا تو لکم طول منگوئے لو دیڑا پارے دا گوڑا دا دی پا پکچر کی لگا ایریا نہیں را گلی لگ زیرا نا خراب شوئی لکا دا دا پا پکچر ہم بلیک ان وائٹ دے تاستے اندازہ نہ لگی او بل پکچر بڑا وائل سپوز دا رے دا گوڑی پا دے کی دی پکچر کی لگ زیتا سنے میتاو را گلے دے میتاو شوئی رنا دا کاری ادھر تک دی پزے نارمل لگش بے سیدی اس دا تو سمول والی رو پا کم ٹول بے سمو سمچ ٹول بانی دا گوڑے اب ایک روم پی دبرا رہ جی لیکن یو پکچر پی مونگ سمو اور یو پکچر پی مونگ بے گراؤو لیم شو لیکن داو گوڑے داو سم پکچر دے اور مونگ اللہ بے گراؤو داو مکو لے شو
پکچر مون خرابول انتی شو سمپیزن کلو شو اچھا او جی آئی ای پکچر آج کروا لوں جی آئی ای پکچر